كما يتقنيو كبراتن فتواتن تختاتل تشدن رياكتس وان عند حنينا ماتشم اسخا خمل انا اغزابير يمسكن سلام عليكم نامنا لهم عند فيديو حيزكم مصي اللهم نايلهم عند فيديو كاب نريهم علالات اتا قداميت فيديو مالتيو ايثيوبيان ኤርትራ ከም ዝኸሰታ ይፍለጥ እዩ ትክሲ ሕጅውን ተደጋጊሙ ዝቀጸለ ስለ ዝኾነ ማለትዩ ኣብ ብዙሓት መደበራት ዜና ወይ ከዓ ማዕኸናት ዜና እውን ይመሓላለፍ ስለ ዘሎ ነቲ ጉዳይ ብተኸታታሊ ሒዘ መጽ ያለኹ ማለትዩ ክትሰምዑ ኢኹም ኣፍትና ኢሎም ማዓንቲ ጉዳይ ኢትዮጵያ ንኤርትራ ኣብ ሕብራት ሃገራት ሎሚ ከም ዝኸሰሰታን ኣዱብሌና ብዛዕባ ናይ ምድጋፍ ትግራይ መልኪቱ ዝሓተት ዋሕት ኣሎ ብኣገባቡ ያ መሊሳቶ ኢለ ኣነ ዝኣምን ማለትዩ ብጽቡቕ ያ መሊሳቶ ንምንታይ እኺ ትድግፍ ነርክ ደኣ ገለምሶልዋ ዝበለተ ነገር ትክክለኛ ኢለ ስለ ዝኣምን ኩሉ ኣፍትና ኢሎም ማዓንቲ ቪድዮ ናብ ሪአክሽን ብተማሳሳሊ ክትኣምኑሉ ከም ትኽእሉ ኣነ ንርግጸኛ ሒዘ መጽ ያለኹ ማለት እዩ እቲኦም ምስ ትግራይ ነርክ ገለ ትብሉ እሺ ህዝብ ትግራይ ብድሮን ጭፍጨፍ ነይሩ ኣብ ጎኑ ነይረ መምህር በየነ ገብረ እግዚአብሔር ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ናይ ለምቀነ ዘሎ ማለት እዩ ብዙሓት ዘረባታትን አጀንዳታትን አልዒሎ ኣሎ ብኻሊእ ባህላ ግን እስኪ ሎማ ዓንተ ንሰምዖም ከዓ ኣባኻትኩም ሲ ጽልዋ ይሕድርንዶ ጽምዶሲ ኣባኻትኩም ሰዓብየነ የብጽሓልኩም እንዲው ጽምዶ ማለት ንጽምዶ ክትቃወምዎ ብኸመይ ገለ ዝብል ወግዕታት እዮም ዘለው እዚኣቶም ብምልኦም ማለት እዩ እስኪ ናብቲ ውሽጢ እትው ኢልና ድማ ደሰስ ክነብሎ ኢና ማለት እዩ ኢትዮጵያ ልሕር ዓሰብ ትወስድ ደልያስ ኣብ ኤርትራ ኮይና ክንዋጋእ ኢና ንኤርትራ ክንዋጋእ ኣላ ኢና ናይ ምዕራብ ትግራይ ዘሎ ስለ ተፈናቀልቲ ማለት እዩ ክምለሱ እንድሕር ዳ ኮይኖም ተባታቲኖም ሲሎም ማለት ብብቱን ዝኾነ መንገዲ ክመላለሱ ክምለሱ ይኽእሉ እዮም ዝብል ዘሎ ተካይዳ እዚ ከዓ ሓደገኛ እዩ ኢሎም ዝዛረቡ ኣይተ ኣማኒኤል ማለት እዩ ኣለው ንዓኦምን ኣብ ናይ ለማዓንቲ ቪድዮ ክንሪኦም ኢና ንስኻትኩም ክሰምዑዎም ኢኹም ማለት እዩ ሰራዊት ኢትዮጵያ ተሓንጊሮም ናብ ትግራይ ከኣትው ዝደልዩ ሰባት ኣለው ኣብ መወዳእታ ንሕና ካብ ሒስራ ጀመርና ክሳብ 70 ዓመት ዘሎ ተጋደልቲ ዘለዎ እዩ TDF ማለት ስለዚ ንሕና ድማ ማለት እዩ እቲ ዝሓየሉ ኮይና ክንቀጽልን ክሳብ መወዳእታ ድማ ክነዝልቆኒና ኢሎም ዝተዛረቡ ጀነራል ጆን መዲድ ማለት እዩ ናብ ናይ ለማዓንቲ ጉዳይ ሒዘ መጽ ያለኹ ክንሰምዖም ኢና ጅቦኦም መመዘኒኦም ዝኾነ ብጥቕሚ ብግሎም ትግራይ ክሸጡ ዝደልዩ ሸየጥቲ ኣይንዋዛወዝን ምስኦም بصرون تحقوسنا إنا زأخيبا زي مكيادو زبلبتنا يودب أخيبا زي نبرا مالتيو بزحات نتو قدايزي بصبو باون تعملكعو ريئم مصر زلو أفتنا إلو معانت فيديو خاا كم بتماساسالي حيزينا يمسئنا لنا إنا ناوزي مسيخهم إهن مهن إلنا كتوقسنا كنوقسكم زولي ولنا إلكم ممساهم سخاتكمون أكل نايت فيديو خم تخونوا رجس أنيا يعني سخاتكم من الشانل الذي حدث إن حرد أخوينكم مالتيو كم تقول لجزء زبلكم ويكاب تمثالي أو عزار ولكم نزل الشانل سبسكرايب لايك كومنت شير كتجبروا مالتيو بخبر عندكم نبرات تقولكم دما هنات زبل رئيتوا نصحفكم ليك تكدو تمثالي إلا بوكم استما 120 سلستن نايل حنا بقى كتفدز فترته دراما إيو كم من يوم بليس إيو زحزرات أبو بهلاوي يبزح إيو من دي أبو يفلت أني مالتيو أبو أمن مخانا يفلتكم جن حنا بقى كتفدي جلا أتوزلا مالتي أوكي حنا بقى أنت إيو أي تردد إن بزخونة جن دراما خمس اللوت قداي يفلت إيو كلتي أنسي زخونة دراما لو ندحرت زي كوينو كلتي أنفيت نفيت مالتيو قريبا ديسكس جبرا لزخلا نجار نحرد عليه خوينو خجبرا يخلا ين من الوقت لما زخونة أجمع معيس أجمعنا يبهال المني سما حويت بطحوا خوني خلي زخونة أجمع مالت شلا زي شفنتهم ويل دان سلام لايك زجبر لك الإميو مالتيو بتعمي يغني لي كبرتي عبلي قودي في جبهوي ذهبنها أيتشد نسخ حد لخبات مدنا جري تنقلونيا تقرأ إخا أبي أحمد سي نخدكم يوزل زلو دوبلكا أنت متالري تقرأي أتسمع عندها شلفتام أبي مساج حد قدرتاتو عصب ينيانو كيبار ينيانو كبل كله يسمع خان ويس أتاور شان أبو حقو خا يوحنس نخيت ترفك إخا أنت متالري أراقدف وأنا مس هات يوحنس غتورا درن جمير كمالت دي سيد بين عد ليك رغوم فما يقرأ رغوم مالتي اندر ناوم تتسقع الأبصرو جقنا عندي نيرا مالتي جقنا كي أخوان نيرا إيه anyways زي فولت أخويني كونكون جن تمالي تزاري عندي زي فولت أخويني سيكونكون تحت زي كنت أمول لنا بزول تنا حاجة مال زوج عزنا برا كنت أمول لنا زبلو زول وقعي كنت أمول لنا مالت تنقالوا تعدتات سي حتى دي اللوان قبل كله نابن فرنسا وأمريكا نحرد أبجوتي ودب جيران ويكابت آخر حلوة تيلانسي يقبع أن أي متش سايبلا هذا آخر حلوة إنا زبلا زلوا بتقمي من قدو ويكاب ربحة ويكأن عنا حدا خون يخلين هاللانا قال زبل زرب أخون زغل سلازي كابزي تبقي سيقوم زولكو تخاي
ካልእ ነገር ከም ዘለዎ እዩ ማለት እዩ ታጽርፍካ ኣግደፋ ኢኻ ሒዞኩም ክስግርና ፍናይ ሎም ማዓንቲ ቪድዮ ማለት እዩ ንርአ well said and well done نامنا لهم معنت فيديو درقم كنبلا اينا بزيها بغزي بعلتنا زين هوكم تبلا لا بزيها بعلتنا زين هوكم تاي صقمالو عدي ما عري لو ما انت سلطنا كازي اخبصو اذا انت هلكا هتقبلك سيلا نصبليا ديما عري بسو مويتا لو ما انت من محزنا لو ما انت هو فزيزنا بتاع او ماي جاد وي حتى اتم برغات مشيت كاو تقبلنا رب حجو خن ما قلن زمحاتي مشيت كاو ما خاو تقبلنا سي حجو خن ما قلن زمحاتي زيني اخلاقي انا ديما عري متشغا اي مشيت كاو تقبلنا لنا هو بقى زين اخلاقي زين نحن نصومكم زولكم نصوم بعضهم زم حضرنا ازي اخو واي مرحبا ديما عري يا اخي انا متشغا بونتي متشغا زاد اخلك يا راح زاد اخلك شي تاخلن اخلتي نصومكم زولكم انت كاب هيوتنا ملو توسدو مالت مساهم مدر داري عشنا مالت خالي سماعي سلازي لما مساهم مسمع عشنا مش هتكن كمشي حرايسكي ካብዚ ነገር እዚ ሲ እንታይ እዩ ማለት ከምዚ ዝግበር ዘሎ ዝብል ጽቡቕ ወሲድና ኣለና እዚ ግን መምሃር ኾውን ኣይክእልን እዩ ማለት እዚ ብኣመናሲ በቃ ምሸት መጽየ እዚ ኣሕልፉን ኢኹም ገለገለ ዝበሃል ሲ እንታይ እዩ ቶም ቆልዑ ታይም ክመሃሩሉ ሃንግ ምግባር በቃ ኖርማል ስራሕ እዩ ድዮም ክመሃሩሉ ድራማ ዝኾነ ድራማ እንትስራሕ እንተሎስ ጭብጥ ክህልዎ ኣለዎ ዋና ሜሴጅ ወይ ከዓ ቴማስ ክህልዎ ክኽእል ኣለዎ ማለት እዩ እዚኣ ተጋጊኹም ኢለ ዝግምት ዝኾነ ነገራ ትጎድላ እያ ከምዚ ይበጽሐና ኣሎ ዝብል ግን ሰሚዕልኩም ኣለኹ ተረዲእና الله مالتي أتصلنا. اليوم مستقرأي نيرك قالت بلو. إيش؟ وحزب تقرأي بدرون تشوف نيرو أبقول نيره أيحفرنني أخنا براكم حجم كده جمالكم. أنا. Thank you for that matter. Thank you. أقدم بالله. أدى تقرأي أقدم 4 دقائق آخر الشون مسرعه أنا مسقمت طويلة. شجرة نتسخلا. شجرة من شيء أنا قدمت كتمر سخلا جامع جنقعدة 4 دقائق أقدم آخر الشون خلو. حزب بطاط أو خم داميرة خنا ضدن كلت إيد قطب نابلو خرشينوا من كله مسرعه حلنا سلزلني عدى سلزخونكو سدرا سلزلون خاب سدرا سلزخ فقر سب سلزلني دنقات سلزل هيمانيت سلزلني of course أقول حزب تقرأي نيره أحفرني نعك السونك أقول أم حرانيركم قرب كأ حزب تقرأي نعي مثل قبل بيك أخنا نقولكم أنا حزب تقرأي نعي تقربني بقى حجون كنا نقولكم أنا إرتراوتي شرط بالكو إرتراوتي مش حزب تقرأي يقربنا نعي كاب داي وان قالين نسا كاب داي وان قرب حزب تقرأي يقربنا أنا حزب تقرأي نعي قرباي قبل بيز فوتو ناتي لازم أمنا حزب تقرأي سويتي بصروا على نحن هنا نفوتوك بك عدم اللي يتيز فوتوكي كمان حليفوس علم اللي يتيز فوتوكي بتعام حرف زغونه زرب اي مالتي بك اسيلو اسم البخازه ستي حق خمز الله تزاريباتو سب دحرد انا حدغا زوصح زغونه سب زفوتو تخوينو زي مالت محبراوي غبو ወይ ከዓ ግዴታና ምዃን እዩ ማለት ምግባር ማለትስ ኣብ መንጎም ሕሳብን ምፍጻምን ትርከብ ርትዓውነት ወይ ከዓ ምኽንያት ያይሎማ ስለዚ ሽዑ ሓቀይ ምግባር ዘደል ዝኾነ ምግባር ተሓስቦ ዝኾነ ኣክሽን ከዓ تفصل مخا شو تقام خوينو انترخيب كايو مسبات حبير كان ناي منبر حق سلا زخونه حدا سب كا تغبروا لي اخا مالتي زي مالت تاي مالتي سوشيال بايندينغ تخكلنيا يزي حدا سب كغبرو زغبا حلنا زولو سب كغبرو زغبا غدا يو مالتي زي كم قديتا وي كم انا ود عليتي قصيره غلغله طرحس كون يغل زي كون يغل قصلنا انويس بتعم امبورتانت زخونه ملختنا بزلو فيديو ኢትዮጵያ ንኤርትራ ኣብ ሕብራት ሃገራት ሎሚ ከም ዝኸሰሰታን እዚ ሎሚ በኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ዝቀረበ ክስ ኤርትራን ሕወሓትን ኣንጻረ ኩናት ንምክያድ ሓቢሮም ይሰርሑ ኣለዉ ክትብል ዝኸሰሰት ኮይና ኣብቲ ኣብ ወልድያ ዝተፈጸመ ምጥቃዕቲ እውን ከም ተሳተፉ ገሊጻ ሚኒስትር ወጻኢ ጉዳይ ኢትዮጵያ መንግስቲ ኤርትራን ሕወሓትን ጽምዶ ኣብ ዝተባህለ ሓድሽ ኪዳን ንኢትዮጵያ ንምግጣም ብሓባር ይሰርሑ ኣለዉ ክብል ዝኸሰሰ ኮይኑ ብተወሳኺን እቶም ክልተ ተዋሳእቲ ኣብ ቀረባ እዋን ብዕጡቃት ፋኖ ኣብ ክልል ኣምሓራ ከተማ ወልድያ ንምሓዝ ኣብ ዝተፈጸመ ምጥቃዕቲ ከም ተሳተፉ ገሊጹ ኣብ ሕብራት ሃገራት ከሲሳ ኢትዮጵያ ደጊማ ናብ ሕብራት ሃገራት ኣብ ዘለኣኸቶ ንኤርትራ ዝወቅስ ደብዳቤ حراي
تقلل كسي مالتي تماساسالي كسي أخسيسات خسقات أي زبل حدا صمدو زبهال نجار مسريتهم نعيكت قعني يموت الله يو كلايكا أبت استخايد نايلم كنا زنبرة وجق مالتيو أبو تساتيفهم يوم سلزي نعي شجر كوينهم من الله زبل كسي أخسيسات زلا مالتي الرأي تخسين أب أنطونيو غوتيريز كل تجزي دبدبي صحيف هلا زبل زين أنا سمعنا ملسو ساعة حجي أي تحبرن زلوا مستحبر حجنا خن مسينا إذا قرأنا حزز ولونا لونا وشت إرترا لونا إرترا بخم خاطريو هجدف ناي بحكي ناي إرترا لونا تحلوي نسخم دما ناي إرترا لونا تحلفكم وهبت دخم عاوزي تايري يتولكا هو إذا كم زول السبات يسمع عنده كوا حلفهمون يتلقى عنده عصب فوس الدلاس هذا يتركون نحن واقعنا يعني يتركون واقع لنا زولوا له نظام حواتنا ما عدا لنا انتهي يقولوا مسلك هذا وصارين نظام ويست وي نتتأمن الله حجر نبر الله وي كان نبر الله زل حجر خلق الله سلذا أبتجرا يا بيتي عندنا حدث نيرتنا خبزات نبر الله زل حد خلق الله مالت بيصني يكون كل حجي حمام يفطني قد حمام ماشي كوص عليك الحج مصنع التجيروس تمهر سبات كده كوصوا له قد حمام قرم حمام يجنت حمام شوم كوص علو عيدلني زيجن أنا بوجني حمامي لإزقلصو زبل رئيتون رديتني يزلوا مالتي بفلاي كأن توم يتبقى تقالسنا خن موتر لقينا يلوم أن إرترات تقالسنا خن موتر لقينا يلوم زاربو تجارو يزبل زلوا نحردا بقولي عصب موتيو كل موتر لقينا زولس حمام يبلله كم يتقلص ونسخاتكم أنا بتوسعي تماسا سالي يزلن ودع عدا كموتر لا يخت أفعل لا إنتيلو نعدو مالتيو نتهزيجنا زهابو تعدو تولدو عليتو ماننتو بهيرو سامتينغو بزي يقدس عدو نحرد أخوينا نعديك على سخم تنسوز بولو مالتي أي تقالو سنيكم نعدوكم بسرخم زيلكم كزارو لكم نزبل أمناتاتهم آتي حشوية كزارة بعيدلن مالتي زي كونه زارة باسل زخونه انت خونه قد عدخا خوينكا نايب علي حريرو وانتولوس ناي سبتا إزبهال قداي تحبر ويكا زخونه نقر تقبر زي مقدار يزولا أنا بوغاني مالتيو تذي كوين دما خنوري اينا شعود سيتو سراويت إثيوبيا تحنجيروم نابت تግራይ كأتو زدلي سبات اللو كينات ككايد تግራይ مو كم مولو نجا كم نبرهان بلاي صباح بمنجست إثيوبيا تحنجيروم أتيم تግራይ أما حضرت خوخون زدليو سبات اللو حزي ديسابا أبستفلالي بوتاتا زلو خاوز خدو نزي كم إكسرسايز كم ملمامدي انتاي دليتات علوميو مستوم نهزب تግራይ وريروم حيزوم زلو جونوسايد فصمو اب معراب تግራይ يخون اب صلمتي كابتا زلو اكلات حزي مساتهم كوينومس ناي علم ناي بوليتيكاس ناي عطق زلو وحيل غزع غيرومس تهزبي بتون بزخونه منقدي سئلو نافرسه ناوتات كخيد مو تمزاله تمليسو خبحال دليتات له كم زله سيطاناو دليتات له تدي اف كاود 7 جميرو ساود 10 زلوو نحيز بتግራይ تكالي ካብ ንእስነቶም ጀሚሮም ሰዓቲ 70 ዓመቶም ኣብ ሰራዊ ዝቃለሱ ተጋድልትለው منأسي دقنا اللو كافتو مفتزعبي عدمة زلنا حدا نحنان أنن كما يزولن يم كنود عينا كمتم كان من قد شتتت الناولو بتقمز التالولو جبؤهم ممزنيهم زخوني بتقمي بقلهم تقرايك شوت ودليو شيتي عين وازاوزن مسوم مس حزب تقراي كوينا خنود عينا سابحي زلو وقعتات مالتيو فقراتاتين تن فقراتاتون فلوطاتين ولا ايتا اماني الزبلن ون تماساسلتين نتوم كيدوم زولم زلو بعل جيتاچو ردايخم بعل صارقان يخونو زوم طفيهم زبحالو كاب تقراي وصيومس مس ماخلاي منغستو خوينوم غزي حلينا تصبينا خنمرحينا إلهم زبحالو خالقتهم ونحاويس كابزيهم زوريا زلو مالتيو نعاتهم تا حجون زلا مالتي خمتا شتت يلوم غديفهم زخود غلغله زبليو ويل اب تقراي نو علو شتت زبله يخون شتت زيبله سرق قال
ትግራይ ኮይኑ ንባዕሉ ማለት እዩ ተንሓፃዊን መን ወሲድዎን ዘሎ ክሳብ ሕጂ እኮ ያወፃን ማለት እዩ ስለዚ ሕጂ እውን ተንሓፃዊን ዝበልዐ ዝብኢ ብዙሕ ግዜ ኣይመፀን ተመሳሳሊ ማለት እዩ ኣይተዳመፀን ሽግር ተፈጢሩ ኣሎ ኣብዚኦም እንታይ ዝርድአና ኣነ ኣብቲ ምብላዕ ወይ ተሓባቢሮም በሊዖም እምበር ክሳብ ክንዲ ዝኣክል ነዚአን ዝሰረቀ ነዚአን ዝወሰደ ሰብሲ ከመይ ኢሉ ሓደ ሰብ ነዚ ምቅልዓይ ኣብዩ ከምዚኦም ዝኣመሰሉ ድማ ኣለዉ እዮም ናይ ህዝቢ ዘባድሙ ወረቀት ሕለፍ እቲ ኣይትሕለፍ ኮረሪማ ትሸጥ በርበረ ተዓጊታ ፀንሐት ትሕለፍ ሽጉርቲ ብከምዚ መልክዑ ይሕለፍ ገለ ዝበሃል ኣብ ንግዲ ዝሰርሑ ሰባት ከ ኣለዉ እዮም እዚኣቶምን እቶም ኣብ ዓዲ ክሒዶም መፂኦም ዝበሃሉ ዘለውን ባይዘወይ እቶም ኣብቲ ውሽጢ ኮይኖም ነቲ ዓዲ ሸጥዋ ይገዱ ማለት እዚኦም ፍሉጣት እዮም ንኣብነት ክሒዶም እዮም ተተባሂሎምስ ብማዕደ እውን ትሪኦም ኢኻ ከም ፀላእቲ ማለት ትፈልጦም ኢኻ ኦልሬዲ ኣይደንቲፋይድ እውን እዮም ግሩፖም እቲኣቶም ከ ኣይግበሩ ናብ ውሽጢ ዘለዉ እዮም ሶ ሓደገኛታት ዝኾኑ ከምዚ ቃላት ዘለዉ እንታይ እዩ ያው ክትመፁ ትብሉ ዘለኹም ንስኻትኩም ኢኹም ክንመፅ ዘለና ንሕና ገለ ዝበሃል ናይ ምትንኳስ ቃላት እንዲ ትቅድሚ ሕጂ ምሰምዑ ዝነበርና ስለ ዝኾነ ደስ ይብል ዝሕዘነኒ ነገር ኣብዚ ክልተ ነገር ገሊፀ ክሓልፍ ይደሊ እየ እቲ ብጣዕሚ ዘሐጎሰኒ ናብዚ መፂኹም ይህን ምህን ኢልና ክትወቕስና ክንወቕሰኩም ዝበሉ ይበልና ኢልኩም ምምፃእኹም እቶም ካልኦት ከም ትቅድም ዝተገለፀ ዘይመፁ ብዙሓት ከም ዘለዉ ካልኦቶም እውን ከም ዝመፁ ተሓሳብ ገይረ ከምዚ ንዘተ ምምፃእና እቲ ናይ ትግራዋይ ናይ ሰላም ድሌትን መፍትሒኡ ሰላማዊ ቃልሲ እዩ ዝብልን ብግብሪ ስለ ዘረጋገፅኩም ብጣዕሚ እየ ዝሕጎሰሉ ብጣዕሚ እውን እየ ዝኸርዐሉ ካልኦቶም እውን እዚ ክመፁ ዘለኒ እምነት ፅንዒ እዩ እቲ ዘሕዘነኒ ነገር ግን ዘውዚ ዘሎ ተጋዳላይ ተው ዘሎ ቀሪ ዘሎ ተጋዳላይ ኣብቲ ዝሓለፈ ዕጥቂ ቃልስን ኣብ ዕጥቂ ቃልስን ሕጂ ነፍቲ መኸተ ድፋዕ ኣፍርስ ኢልካዮ ድፋዕ ዘፍርስ ክባ ፈንፅሕ ኢልካዮ ክባ ዝፍንፅሕ ፀላእ ኣርኪብካ ደምስሶ ኢልካዮ ዝድምስስ መሃዛይን ተባዕን ቆራፅን ጅግና ዝነበረ ነቲ ዝሰዕሮ ተመሊሱ ኢዱ እግሩን ኣብኡ እትዩ ክሰግድ ምርኣይ ግን ከም ተጋዳላይ ዘሕፈረኒ እዩ ሓዝኑ ስለዚ እቲ ናሬሽን ናይ ትግራይ ክኸውን ዘሎ እንታይ ማለት እዩ ኩሉ ግዜ ተዓዋታይ ክኸውን ኣለዎ ክባ ክፍንፅሕ ክኽእል ኣለዎ ድፋዕ ክሰብር ክኽእል ኣለዎ እናበለ ከምኡ 100 ዓመት ክዋጋእ ክኽእል ይኽእል በዚ እንተቐፂሉ ማለት እዩ እቲ ናሬሽን ናብኡ ዝወስድ ባይዞይ ከምኡ ዓይነት ወግዕታት እዮም ዝመፁ ዘይውዳእ ዘሰልኪ ዓይነት ውግእ ይካየድ እሞ መወዳእትኡ እቲ ማሕበረሰብ እውን ብከምዚ ዓይነት ስነ ልቡና ይህነፅ ማለት እዩ ስለዚ ውግእ መግለፂ ምዕባለ እዩ እቲ ሓደ ወገን ማለት ኣብ ትግራይ ሲ 30 ዓመት ማዕቢልና ነርና ተለዊጥና በኣንጻሩ ዝሓሸ ውፅኢት መፅዩ ዝሓሸ ተምሃራይ ፈርዩ ዝሓሸ ናይ ጥዕና በዓል ሞያ ዝሓሸ ግብርና ናይ ሕርሻ በዓል ሞያ ዝሓሸ ሹፌር ወዘተ ገለገለ ዝበሃሉ ፈርዮም ኣብ ዝተፈላለዩ ዓውደ ስራሕ ዝተዋፈሩ መናእሰያት እውን በኣንጻሩ ተራእዮም ውልቀ መንእሰያት እውን ብኣናእሽተይ ዝበሃላ ከም ምግቢ ቤት ገለ ዝመሳሰላ ላብያጆ ገለ ዝኣመሰላ ስራሕቲ ገለ ነጢፎም መወዳእቱ ከይዱ እንድሕር ዳኣት ፖለቲካ ዘይተፈትሐተ ነይሩ ኮይኑ ከሲሮም ስለ ዘይተፈትሐ ዝነበረስ ከምኡ ገጢምዎም ከሲሮም ንምንታይ ውግእ መፅዩ ብክልቲኡ ገፅ ዝመፁ ሓይልታት ከዓ ሰሪቆም ወሲዶሞ በቃዓኒ ተመሳሳሊ ዕጫ እዩ ሶ ምዕባለ ማለት እንታይ ማለት ድዩ ካብዚ እንድሕር ወፂኻ ነቲ እንቋቑሖ እንተተሰይሩ እቲ ናይ ውግእን ወረ ውግእን ከቢቡ እንዳሃለወ እንድሕር ዳኣ ማዕብሉ ተለወጥ ገለ ተብሎ ትኮይንካ ኣንቲ ሚዘሬ ኩሒለስ ኢሉን ሃገሬ ዝበሃል ተዘይ ኮይኑ ካልእ ዝተፈለየ ነገር የብሉ ሓንቲ ኣዶ ማስተርስ እንድሕር ወፂሓቶ ንወዳ ወይ ፒኤችዲ ተውፂሓቶ መስቑ ኢሉ ሰለስቲኦም ደቂ ኣምነት ቀዳማይ ዲግሪ ገለገለ ኮይኖም ዝተተሰውዮም ንዓዶም ኩልኦም ተሰውዮም ኦፍ ኮርስ ፈልጥ ግን ንዓዶም ሲ ብኻሊእ መንገዲ ክስውኡ ላይ ይኽእል ነይሮም እዮም ማለት ብኸመይ መንገዲ ማለት እዩ ብረሃፆም ማለት እዩ ነቲ ዓዲ ክልውጡ ይኽእል ነይሮም እዮም ስለዚ እንድሕር ዳኣ ከምዚ እንዳበልና ድፋዕ ስበር ክበብ ፈንፅሕ ንስኻት ጅግና ዝነበርካ ሕጂውን ከምኡ ዓይነት ናሬሽን ከይዶም ቶም ፕሮብሌማት ስቲል ዘለኣለማዊ እዮም ዝኾኑ ማለት እዩ ኢተርናል ፕሮብሌምስ እዮም ዘለውና ቀፀልና ናብ ሰዋ ሽኮር ከመይ ዳ ጉዳይ ዳ ኣነ ተዋሓጠት ላይ እንደላ ባይዘወይ ኣብ ገዳም ሰዓተና ክዘራረበላ ኢና ገዛኣትና ገለገለ ክዛረብ እዮም ኣነ ከም ተታኪል ተዋሓጠት ላይ እዚኣ ፊልምያ ረዲጋ ባዕሉ ኣብ ቅድሚ ኣምላኽ ወላይተ ደቀረ ስም ኣነ ነስነተ ኪያረ ዛረበኩም ዘለውኻን ካብ ልበይ ተሓሰብኩ ኣነ ጣጣ ማለት እዩ ረዲጋ እዚኣ ቁጭ ማለት ሽጠራ ይጥቀመለ ዘሎ ንባዕሉ ንሱ የክለላ ይበልዓላ ፊልምያ ኣስመራ ሽኮር ናትካ ሽጠራ ገለመለ ገጢምና ያለና ሕዝና ያለና ኣዘለና ሆነ ከንፀፋሓካ ገለመለ ግድን ትበልዕና ዘለኻ ታዳ ትኸፈልና ዘለኻ ትፀርፎም ኢኻ ትረግፆም ኢኻ ደስ በለካ ሽጠራ እኒኻ ትጥቀመላ ዘለና ያና ኣስመራ ሽኮር እዚኣ ኸረዳካ ዘይትኸውን ፊልምያ ሜታትካያ ኣቋርፃ ገለመለ ኣገዳሲታ ይረኸብኮና ኣነ ከምታታ ኣይተዋሓጠት ለይን ታታ ነግረካ ኣለዉ እዚኣ ኸረዳካ ካልእ ፊልምያ ከምዚ
ስለዚህ ቋርጻታ ሽጣራኻ ትብል ወጊዓ ዘላ ማለት እዩ ምክንያቱ ቦቲን እንዳመጻኻ ትጻረፎ ዘለኻ ጸርፍሲ ጥቅም የብሉ ዋጋ የብሉ እዩ ሞይታት ከአም ኢሎሞ ነውሕ ዝበለት ጸንሐት ያዚአውን ማለት ተማሳሳሊ ናይሎም አንተ ቪዲዮ ነዚ ዝመስል ክሳብ መወዳእታ ተኸታተልኩም ኣብ መወዳእታ ሃናጽ ርእይቶ ሃዊኹም ግደፉ ማለት እዩ ሎአም ቀን ኾነልኩም የዝምነ ቻው ጉድ ላይት ንሕና ሕድርታ ሓዋተይ ማለት እዩ